السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. عدت إليكم مجددا. D'accord. On va pas perdre de temps. J'espère que vous avez donc votre examen entre les mains, l'examen numéro 1. Donc c'est Candide ou l'optimisme, examen numéro 1. D'accord. Et je lis le texte. Le texte. Candide, tout transi, se traîna le lendemain vers la ville voisine. N'ayant point d'argent, mourant de faim et de lassitude, il s'arrêta tristement à la porte d'un cabaret. Deux hommes habillés de bleu le remarquèrent. « Camarade, dit l'un, voilà un jeune homme très bien fait et qui a la taille requise. » Ils s'avancèrent vers Candide et le prièrent à dîner très civilement. « Messieurs, leur dit Candide avec une modestie charmante, vous me faites beaucoup d'honneur, mais je n'ai pas de quoi payer mon écho. »« Ah, monsieur, lui dit un des bleus, les personnes de votre figure et de votre mérite ne payent jamais rien. N'avez-vous pas 5 pieds, 5 pouces de haut ?»« Oui, messieurs, c'est ma taille, dit-il en faisant la révérence. »« Ah, monsieur, mettez-vous à table. Non seulement nous vous défrayerons, mais nous ne souffrirons jamais qu'un homme comme vous manque d'argent. Les hommes ne sont faits que pour se secourir les uns les autres. » « Vous avez raison, dit Candide. C'est ce que monsieur Pangloss m'a toujours dit. Et je vois bien que tout est au mieux. On le prie d'accepter quelques écus. Il les prend et veut faire son billet. On n'en veut point. On se met à table. N'aimez-vous pas tendrement? Oh oui, répondit-il. J'aime tendrement mademoiselle Cunégonde. Non, dit l'un de ces messieurs. Nous vous demandons si vous n'aimez pas tendrement le roi des Bulgares. Point du tout, dit-il, car je ne l'ai jamais vu. Comment? C'est le plus charmant des rois, et il faut boire à sa santé. Donc, أنا كنتمنى أنكم تكونوا استوعبتوا يعني القصة لدرجة أنكم تقدروا تلقاو راسكم يعني من تقراو واحد النص من خلال بعض الكلمات ولا أنكم تلقاو راسكم فين. دونك ملي كنهضروا على لو روا دي بولغار دونك حنا في لي شابيتر الاول عقلتوا على الحرب اونتر لي بولغار اي لي زابار. داكوغ عندنا دونك هنايا دي زانديس اللي كيبينوا لينا باننا يعني في الاول ديال المؤلف. داكوغ alors je relis le texte en l'expliquant. Candide, tout transi, il avait froid, il était glacé, il avait froid, se traîna le lendemain vers la ville voisine. D'accord? N'ayant point d'argent, mourant de faim et de lassitude. Alors si vous vous rappelez, nous sommes tout au début du roman, du conte, n'est-ce pas? Lorsque Candide a été chassé du château, d'accord, par monsieur le baron, après l'avoir surpris en train d'embrasser mademoiselle Cunégonde. Vous vous rappelez ça, n'est-ce pas? Donc nous sommes là. Donc nous sommes dans quelle phase de l'histoire? La phase de l'enrôlement. Il a قلتو معايا ديك التجنيد. Où est-ce que j'ai mis le stylo? Oui. L'enrôlement forcé. عقلتو عليها. L'enrôlement forcé de qui? De Candide. Hein? Lorsqu'il avait faim, il avait froid, il n'avait pas de quoi payer donc le repas. Et on a vu ces deux soldats, d'accord, qui étaient en fait des recruteurs dans l'armée bulgare, d'accord, qui ont profité un peu de la naïveté, de Candide, qui l'ont invité à manger, qui l'ont empêché de payer et qui à la fin, vous vous rappelez, ils lui ont mis les menottes et ils l'ont emmené, n'est-ce pas, au régiment, donc dans la caserne des soldats. Vous vous rappelez ça, n'est-ce pas? Voilà, c'est très bien. Donc nous sommes ici, c'est là où Candide a été invité par ces gens-là pour manger. Ça fait نص كنظن هذا نص واضح يعني ما عندي ما غادي نشرح فيه. Et donc pour gagner du temps, je passe aux questions. Lisez, alors vous avez pour les questions le jour de l'examen 2 parties, n'est-ce pas? Vous avez grand 1 et vous avez grand 2. Grand 1, c'est l'étude de texte, n'est-ce pas? Et grand 2, c'est la production écrite. عندكم في grand 1 أسئلة الفهم على 10 ديال النقط، وعندكم في grand 2 الإنشاء la production écrite اللي هي كذلك على 10 ديال النقط. OK? Alors commençons par l'étude de texte.
lisez attentivement le texte et répondez aux questions suivantes. دونك هنا كيطلبوا منكم الناس اللي ضعافين في الفرنسيه تبعوا معايا لان هذا السؤال دائما هذا غير تقديم الاسئله. اقرا بامعان او بتمعن داكور الاسئله بعد اقرا النص داكور اقرا بتمعن النص ثم اجب على الاسئله التاليه. lisez attentivement le texte اقرا بتمعن بانتباه النص et واجب répondez aux questions suivantes اجيب على الاسئله الاتيه. هاد لا كيسيون نيميرو 1 نورمالمون خاصها تكون عندك في الجيب. ما يمكنش شي واحد نهار الامتحان واخا يكون سطل في الفرنسيه يجيب زيرو اللي هي نوت اليميناتوار، ما يمكنش. علاش؟ بفضل هذا السؤال الاول، لان السؤال الاول فيه معلومات اللي مطلوب منكم انكم فقط تحفظوها، اللي هي اسم الكاتب، العنوان ديال الكتاب، النوع الادبي ديال الكتاب، القرن اللي تكتب فيه، لا دات دو بوبليكاسيون، وجوج ديال العناوين لنفس الكاتب، يعني مؤلفات اخرى من غير المؤلف اللي عندكم في المقرر. هذه معلومات كنحفظوها عن ظهر قلب، حيت شي وحدين قبيله سولوني في لو لايف قبيله واش استاذه غادي نحفظوا الملخصات. انا في رايي يعني ما عندكملاش تحفظوا ديك الملخصات، لان ما عندها فاش تفيدكم، هي اسئله ديال الفهم ماشي ديال الحفظ. من غير هذا السؤال الاول هو اللي خصو يتحفظ، يعني الاسم ديال الكاتب، العنوان كذا، هادو خصهم يتحفظوا، لانهم دائما كنلقاو في السؤال الاول. دونك ما يمكنش تجيب صفر نهار الامتحان، امبوسيبل. تفهمنا؟ لا نوت اليميناتوار ما كايناش بفضل جوابكم على هذا السؤال. هو كيطيح بصيغ مختلفه هذا السؤال الاول، حنا غادي نشوفوا مجموعه الصيغ من خلال الامتحانات داكوغ، ولكن هذه الصيغه هذه كطيح بزاف، كطيح على شكل تابلو سو فورم دان تابلو داكوغ. كيطلبوا منكم انكم تعمروا لو تابلو، كومبليتي لو تابلو سي دوسو، يعني اتمم اكمل داكوغ هذا التابلو اسفله. تفهمنا؟ دونك شنو عندكم في هذا التابلو؟ تيتر دو لوفر، اوتور، لان بما ان علاش كيطيح لكم تيتر دو لوفر؟ حيت نتوما عندكم 3 ديال المؤلفات في المقرر، فكيبغي يعني يعرف المصحح بانك عرفتي راسك اين الكتاب اللي حنا خدامين فيه. دونك تيتر دو لوفر هو عنوان الكتاب، لوتور الكاتب، لو جونغ ليتيرير اللي هو النوع الادبي، واش شعر، واش روايه، واش قصه خياليه، واش لو سيكل هو القرن اللي تكتب فيه، الحقبه الزمنيه اللي تكتب فيها هذاك النص داكوغ. دونك هذا كما قلت سؤال خص يكون ديالكم، ما يمكنش تلميذ مترشح احرار يجيب، او حتى بالنسبه للجهوي سنه اولى بكالوريا ما يمكنش تلميذ يجيب صفر. اوكي alors donc on commence. Gagner de la place ici, donc j'efface. Donc question numéro 1, donc ça c'est l'examen numéro 1. Question numéro 1, nous avons donc un tableau dans lequel qu'est-ce qu'on a? On a vu titre de l'œuvre, voilà, titre de l'œuvre هو الكتاب أو المؤلف، auteur هو اسم الكاتب داكوغ. شنو عندنا اخر؟ عندنا جونغ ليتيرير، النوع الادبي، حفظوهم هادو، جونغ ليتيرير d'accord. Qu'est-ce qu'on a là encore? Genre littéraire de l'œuvre, le genre littéraire de cette œuvre là, et nous avons le siècle, d'accord. Voilà, donc j'espère que vous avez répondu à cette question et que vous avez déjà eu votre point, n'est-ce pas? Oui ou non? Alors, donc, titre de l'œuvre, il ne faut pas se tromper sur l'orthographe du titre. تحاولوا ما امكن، ماشي تحاولوا، خاصكم ما تغلطوش املائيا في كتابه عنوان المؤلف. الا درتي خطا في العنوان ديال المؤلف راه عندك صفر. هو نورمالمون هذا السؤال كيكون ها هو عندكم هنايا سؤال على 0 في 25 في 4، كيكون سؤال على نقطه داكوغ، سؤال على نقطه، كل كاز كل جواب على 0.25. الا كتبتي لي خطا في العنوان ديال الكتاب كنعطيك صفر، الا كتبتي لي خطا املائي في الاسم ديال الكاتب كنعطيك صفر كذلك. مازال هنا في لو جونغ ليتيرير و لو سيكل يعني على مستوى الاملاء ماشي مشكل. دونك هنا اشنو خاصنا نكتبوا؟ دونك عندنا نعقلوا عليها تري بيان، لان شحال من مره حنا كنكتبوها سي كانديد
l'optimisme. نحاول ما امكن ما نخطاش في هذه المساله هذه. Candide avec un C majuscule, avec un A, N, D, I, D, E, O, O, U, l'optimisme, L apostrophe, O, P, T, I, M, I, S, M, E. ما خصنيش نغلط. إلا كتبت هنايا minuscule عندي زيرو. إلا كتبت كون بأو عندي زيرو. إلا درت كونديد بلا أو عندي زيرو. اسكو سي كلير؟ il faut faire attention. داكوغ؟ لأن ما يمكنش مؤلف اللي هادي شهرين وأنت خدام عليه ما كتعرفش تكتب العنوان ديالو بطريقة اللي هي صحيحة. أوكي؟ دونك سي كونديد avec C majuscule, n'est-ce pas? A, N, candide ou l'optimisme. ما خصناش نغلط هنايا باش نجيب ديك الربع النقطة ديالي. Alors l'auteur c'est Voltaire. Voltaire هو غير اسم الأدبي ديالو، أما هو سميتو جون فرانسوا ماري أروي. سميتو فرانسوا ماري أروي، وكان كيكتب باسم آخر لأن كما قلنا باش باش يهرب من الرقابة كما قلنا pour éviter et pour échapper à la censure. Si vous mettez Voltaire c'est correct. D'accord? Voltaire. Alors le genre littéraire شحال وحنا كنعاودو فيها، شحال وحنا كنعاودو في هذه المعلومة هذه. J'espère que vous avez bien répondu. Le genre littéraire de l'œuvre c'est quoi? C'est un conte, n'est-ce pas? Un conte. Un conte. Si vous mettez un conte يقدر المصحح يعطيك زيرو. داكوغ؟ ما حسب المصحح حنا، ولكن في الغالب غادي يعطيك يعني 90% غادي يعطيك صفر، لأن كونديد ماشي ان كونت، سي ان كونت فيلوزوفيك، سي ان كونت فيلوزوفيك. وحنا شفنا كيفاش أن فولتير هو اللي أول من كتب هذا النوع الأدبي. داكوغ؟ بوركوا؟ بور ايفيتي لا سونسور، كيف ما قلنا قصه خياليه كيعبر فيها وكينتقد فيها وكيعري فيها الواقع كيف ما بغى، وهو كيتفادى الرقابه. داكوغ؟ الوغ لو سيكل بيان سور، عصر الانوار، فلسفه الانوار، شنو ايش من قرن؟ القرن الثامن عشر. سي تري بيان. فو ميتي 18e. سي لو 18e siècle. Voilà, et vous avez votre point. هادي كما قلت ما يمكنش ما تجيبوهاش. داكوغ؟ فوالا. وحنا دابا باقي غنديرو امتحانات اخرين وغادي نطيحو في نفس الاسئله. Alors question numéro 2 maintenant. Qu'est-ce qu'on vous demande dans la question numéro 2? Pour situer ce texte, répondez par vrai ou par faux. Donc la question numéro 2 في الغالب كتطرق لتأثير النص، la situation du passage. La situation du passage, c'est une question à laquelle on répond de plusieurs façons. أنا ما بغيتش نعطيهم لكم دابا باش ما نبرزتكمش. داكوغ؟ الحصة الجاية إن شاء الله كل مرة غادي نخدم معكم حاجة. هنا ما غنخدمهاش معكم، علاش؟ لأنه ما عاطي لكم الطريقة اللي غادي تسيتيو بها لو باساج، اللي غتاثروا بها الناس. عاطينكم ا بي سي دي، عاطينكم 4 الاسئله اللي غادي تجاوبوا عليها، واللي من خلالها غادي يفهم المصحح انك قدرتي تاثر الناس وتعرف فين حنايا في الاحداث، واش في الاول، واش في الوسط، واش في الاخر، واش كونديد في البرتغال، ولا راه في الباراغواي، ولا راه في فينيز، ولا اسكو جو مي في كومبروند. دونك هنا المساله ميسره عندكم لكي تحسوا السؤال بهذه الطريقه هذه. Pour situer ce texte, répondez par vrai ou par faux. من أجل تأثير هذا النص أجيب إما بصحيح أو بخطأ. داكوغ؟ ألوغ هنا دونك نيسر لكم المسألة إلى أقصى حد. دونك عندنا A وعندنا B وعندنا C وعندنا D. حنا غادي نجاوبوا بياش صحيح أم خطأ، vrai ou faux. أوكي؟ Alors, Candide est le fils du baron. Ah, yalla. Candide هو ابن البارون. C'est vrai ou c'est faux? Ouais, dis ما غير اللي ما بغاش. Hein, oui. Donc c'est faux. Faux. خطأ. هو ماشي ابن البارون، هو ابن أخت البارون. D'accord? B. Candide a été chassé du château pour vol. نعقلوا على شاسي حيت شفناه مرارا. هو لماذا طرد من القصر؟
دونك هنا كيقول لك كونديد طرد من القصر بسبب السرقة لأنه حصلوه كيسرق. ها هو كل شيء هذه غادي يجاوب عليها. لاحظتوا بأن الامتحان ما كيكونش صعيب إلا كنتو ضابطين الأحداث. داكور دونك سي فري ou c'est faux. Bien sûr que c'est faux. Il a été chassé parce qu'il a été surpris par le baron en train d'embrasser mademoiselle Cunégonde alors que Candide n'appartient pas, comme on a, à la même classe sociale que Cunégonde. C. Son précepteur s'appelle Pangloss. Le précepteur d'accord, le précepteur s'appelle Pangloss. C'est vrai ou c'est faux? N'est-ce pas? C'est vrai. C'est très bien. Et D. Son précepteur est pessimiste. وهنا حنا شرحنا اوبتيميست وشرحنا بيسيميست، يعني الناس اللي منتبهوا معايا شي شويه ومستواهم شويه يعني ضعيف الى متوسط راه غادي يقدروا يجاوبوا، لان ملي كنت كنشرح لكم كنت كنعطي دو فوكابولير اللي خصنا نعقلوا عليه. عقلتوا على لو بيسيميزم اللي هو التشاؤم. داكوغ الوغ كو دونك اون ا فيو يعني باحد المعاني دونك لوبتيميزم داكوغ في المعنى الاول ديالو هضرنا على العكس ديالو اللي هو لو بيسيميزم. الوغ اسكو Pangloss est pessimiste? Non, il est optimiste, n'est-ce pas? Donc on va mettre faux. Et voilà, j'espère que vous avez déjà vos 2 points. Hein? Yalla, on passe à la question numéro 3. Alors, qu'est-ce qu'on a dans la question 3? Pangloss a rencontré 2 personnes habillées de bleu. Alors, هنا بغيتكم في التعليقات ولا est-ce que dans le texte on parle de Pangloss؟ الناس اللي جاوبوا على هذا السؤال وما لاحظوش هنا كاين شي حاجه خصني نعطيهم العصا. علاش؟ لان انا بالعاني درت هنايا دخلت واحد الخطا في لا كيسيون وكنت كننتظر ان شي واحد يدخل عندي في ميسنجر ويقول لي استاذه كاين خطا في الامتحان الاول، ولكن مالوغوزمون حتى واحد ما قال لي هاد القضيه هادي. alors que c'était un piège ici، ماشي ان بياج الامتحان، لا ان بياج ديالي انا حطيته لكم باش نعرف واش قريتوا هذا الشيء هذا، واش فعلا مركزين في الامتحان ولا لا. واللي اللي يعني عقبيه الا بغيتو نقولوا يقول لي استاذه راني عقت بك. alors هنا على بلاص دو Pangloss شنو خاصنا يكون عندنا؟ Candide parce que le texte il parle de qui? Il parle de Candide. donc dans votre texte vous barrez Pangloss وغادي دير فوق منا Candide ماشي Pangloss. حنا ما كنهضروش على Pangloss هنايا. donc la question 3 Candide a rencontré 2 personnes habillées de bleu. donc Candide التقى 2 ديال الناس لابسين نفس اللبسه زرقاء. donc هنا غادي نردوا البال في لا كيسيون نيميرو 3 حيت لا كيسيون نيميرو 3 فيها A وفيها B، فيها A وفيها B. هنا غنردوا البال لان في الغالب الاحيان الاسئله اللي كتطرح كيكون مرارا فيها A و B. ردوا البال داكوغ باش ماشي تجاوب على A وتخلي B. سي كلير؟ دونك دائما فتش واش السؤال فيه A و B و C او لا سؤال واحد وصافي. فهمنا؟ alors donc qu'est-ce qu'on a ici? ces 2 hommes sont هنا غادي انت غادي تقول لي est-ce que c'est vrai؟ est-ce que ce sont 2 recruteurs de soldats؟ شوفوا لاحظتوا راه هاد الكلمات كلها استعملناها وشرحناها. واش هما يعني ناس اللي كيجندوا اللي كيخدموا العسكر، او لا 2 gendarmes واش هما 2 ديال الجدارميه، او لا 2 serveurs dans un restaurant، او لا هما 2 ديال السربايه في المطعم. ايوا ها حنا باقيين فيها. لاحظتوا كيفاش الاسئله نهار الامتحان راه ما كتكونش صعيبه. j'espère que vous avez bien répondu, n'est-ce pas? donc c'est la première réponse. Ce sont 2 recruteurs de soldats. qu'est-ce qu'on vous demande après? donc 2 gendarmes, 2 serviteurs. recopier la bonne réponse. ما معنى recopier la bonne réponse؟ هي نقل، خذ الجواب الصحيح ونقلو في الورقه ديالك. دونك شنو غادي تنقلوا في الورقه ديالكم؟ 2 recruteurs de soldats. c'est très bien. donc on va mettre 2 recruteurs de soldats. ça fait bien. on continue. alors B. où les
les a-t-il rencontrés فين تلاقى معاهم فين كونديد تلاقى مع هاد الناس هادو فين بلاصه ها شو درتو نتوما في اين بلاصه دونك هنا هو تلاقى معاهم فين dans un restaurant غادي نشوفوا كيفاش ان se traîna le lendemain. Alors, je relis le paragraphe 1. Candide, tout transi, se traîna le lendemain vers la ville voisine. Donc, nous sommes dans la ville voisine. Donc, on n'est plus au château, dans la ville voisine. N'ayant point d'argent, mourant de faim et de lassitude, il s'arrêta tristement à la porte d'un cabaret. Donc, il s'est arrêté au kaf, في الباب ديال واحد الكاباري اللي هو بحال اوتيل. Deux hommes habillés de bleu le remarquèrent. وجوج ديال الناس ديك لي soldats لاحظوه. Donc فين تلاقى معاهم hein à la porte d'un cabaret. Voilà, c'est à la porte d'un cabaret. B. Alors, où les a-t-il rencontrés? Dans une ville voisine du château, il a bref à la porte d'un cabaret. D'un ou du d'un cabaret. Voilà. Il a bref dans la ville voisine. Donc, sinon, il les a rencontrés. تلاقاهم فين à la porte d'un cabaret في الباب ديال المطعم pardon à la porte d'un cabaret. دونك هنا خصني نكون قريت النص نعاود كل مره نقرا النص ونمشي نقلب على الجواب. اوكي voilà. Donc, c'est un demi-point. Alors, question numéro 4. قدامها عندنا A. Donc, ça veut dire بأن عندنا B. Donc, في الورقة ديالي كنكتب 4. ندير A وندير B باش ما ننساهاش. Ok? Alors, 4A. Comment les deux hommes se sont-ils comportés avec Candide au début du texte? Donc, au début du texte, غنرجعوا لبداية النص وغادي نشوفوا كيفاش les deux hommes se sont comportés avec Candide. يعني كيفاش تعاملوا معاه كيفاش تصرفوا معاه se comporter هي كيفاش تصرفوا معاه كيفاش تعاملوا معاه. اوكي Alors, comment les deux hommes se sont-ils comportés avec Candide au début du texte? Donc, je reprends et je lis. Candide, tout transi, se traîna le lendemain vers la ville voisine. N'ayant point d'argent, mourant de faim et de lassitude, il s'arrêta tristement. Aïe, deux hommes habillés de bleu le remarquèrent. Camarade, dit l'un, voilà un jeune homme très bien fait et qui a la taille requise. Ils s'avancèrent vers Candide et le prièrent à dîner très civilement. Donc, et le prièrent, يعني أنهم دعاوه العشاء بواحد الطريقة يعني حضارية بواحد الطريقة مؤدبة etc. Donc, ils le prièrent à dîner très civilement. D'accord? Et puis après, qu'est-ce qu'on vous dit? فينا هي Messieurs, leur dit Candide avec une modestie charmante, vous me faites beaucoup d'honneur, mais je n'ai pas de quoi payer mon écho. هو ملي قالوا له ملي استدعاوه شافوه فيه الجوع وداك الشيء وشافوا بان القلده ديالو تصلح انه يكون عسكري استدعاوه ماشي استدعاوه دعاوه للعشاء ولكن هو قال لهم ميسيو راني ما عنديش باش نخلص العشاء ولا الماكله ديالي وهما يقولوا لي شنو monsieur mettez-vous à non pardon فينا هي monsieur, lui dit un des bleus, les personnes de votre figure et de votre mérite ne paient jamais rien. N'avez-vous pas 5 pieds, 5 pouces de haut? Donc, الناس اللي بحالك مؤدبين de votre figure, de votre mérite وباقي ما كيعرفوش. Donc, عطاو هذيك حلاوة اللسان من الدقة الأولى. Donc, il l'aborde d'une manière cordiale, d'une manière très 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 polie. Est-ce que c'est clair? Donc, question numéro 4. Comment les deux hommes se sont-ils comportés avec Candide au début du texte? On va dire très poliment. Ils se sont comportés voilà, très poliment. D'accord? très هيا عندنا أصلا في النص عندكم في النص هي هنايا à la fin du premier paragraphe très civilement هيا très civilement. في الغالب الأحيان الأجوبة كتكون عندكم في النص très civilement, poliment. D'accord? On peut dire donc très civilement. Vous pouvez me dire poliment, بأدب. D'accord? Voilà, ممكن تستعملوهم بشوش.
B. Justifiez votre réponse par une phrase ou une expression relevée dans le texte. Donc هنا طلب منكم السؤال الاول كيفاش تصرفوا معاه، وفي بي كيقول لك يعني علل الجواب ديالك. الا درتي تصرفوا معاه بادب علل الجواب ديالك، الا قلتي تصرفوا معاه بخشونه علل الجواب ديالك من النص. ملي كنقولوا من النص يعني خاصك تفتح لي كيمي وترجع للنص. بما انهم قالوا لنا علل جوابك من النص، انا شنو غادي نرجع هنايا، لان انا كنت كنكتب غير في الوسخ بالنسبه لكم. هاد تري سيفيلمون ما غنستعملهاش هنايا، داكوغ، لان تري سيفيلمون المعنى ديالها هي بوليمون. دونك غادي نضرب على هادي دابا هنا، داكوغ، غادي ندير بوليمون يعني باداب بطريقه مؤدبه وداكشي. اشنو هو اللي كيوريها لنا في النص؟ هي le prieur a dîné très civilement. On va dire le prieur a dîné comment? Très civilement. ماشي بحال في الاخر، واخا هذاك النص ما عندناش دابا حنا هنايا في الاخر نكمل مسكين الماكله ربطوا ليه هذا لي منوت، ومن بعد ملي كان في لا كازيرن اون تران دو سونتريني وهذا كيفاش il فويتي il داكور il était même condamné à mort pour être sorti faire une petite promenade. فوالا دونك هنا نبقاو وي هنا غادي نردوا البال لواحد القضيه خصكم تردوا ليها البال نهار الامتحان، لا يرجع لكم شنو هي، وهو انك انت كتكون قاري المؤلف كله مثلا، ماشي قاري يعني دابا حنا شرحناه كله فهمناه كله، ولكن هنا خصك ترد البال. ملي كيقول لك جوستيفيي ابارتيغ دو تكست، هاد الاسئله كتكون مرتبطه بالفهم ديالك لهاد النص هذا بالضبط. انت كتوقف عند النص، ما كتعرفش شنو جاي من بعد، الا الى السؤال كيقول لك d'après votre connaissance de l'œuvre، d'après votre lecture de l'œuvre. اسكو سي كلار؟ من خلال قراءتك للمؤلف، من خلال معرفتك للاحداث، وهذه ما عندناش هنايا. اشنو عندنا هنايا؟ عندنا justifiez votre réponse par une phrase ou une expression relevée dans le texte. donc نردوا البال، يقول لك علل جوابك بجملة او عبارة مستخرجة من هذا النص. صافي، دونك باش نردوا البال مزيان. 5 maintenant. لاحظتوا الاسئله راه ماشي صعيبه بزاف. 5 entre guillemets. alors on a une phrase ici: mourant de faim et de lassitude. هما les guillemets شدوا. la figure de style employée dans cet énoncé est une hyperbole, une personnification, une anaphore. donc هنا كنبداو les leçons de langue. les leçons اللي عندكم ديال langue. من بين les leçons de langue اللي عندكم les figures de style. انا مضطره نستعمل الالوان. les figures de style. هاد les figures de style سيروا عند مول الفرنسي كيشرحها مزيان، داكوغ، بطريقه مبسطه وميسره. انا غادي نشرحها لكم حسب يعني هذا التوارد ديالها الا بغينا نقولوا في الاسئله. ها كل ما تلاقينا في الاسئله شي فيغور دو ستيل غنحاول نشرحها لكم. علاش؟ لان انا باش ندير لكم انا درس سور لي فيغور دو ستيل سا نو سير ا ريان. pourquoi ça ne sert à rien؟ باسكو كما قلت لكم قبيله في اللايف لي فيغور دو ستيل كيفترضوا انك واحد الانسان مجهد في اللغه. باش تقرا لي انا الاساليب اللغويه والشعريه وهذا في واحد النص باللغه العربيه، وخصك تكون بعدا كتقن اللغه العربيه، باش تقدر تخرج لي ديك الاسئله. بالنسبه للغه الفرنسيه سي لا ميم شوز، بالنسبه للغه الانجليزيه سي لا ميم شوز. الا كنت انا واحد التلميذ ضعيف في اللغه العربيه كي غادي نخرج انا البلاغه والاسلوب وهذاك الشيء في النص. الا كنت ضعيف في الفرنسيه ما كنقدرش نفهم السؤال، كي غادي نفهم لي فيغور دو ستيل، لان انا غادي نشرح لك لا فيغور دو ستيل. مثلا هنا عندنا ليبربول اللي هي ليكزاجيراسيون اللي هي المبالغه. انت فهمتي بانها المبالغه، ولكن الا قريتي الجمله وما فهمتيش المعنى ديال الجمله راه واخا تكون فاهم لي فيغور دو ستيل كاملين، الا ما فهمش الجمله شنو كتقول ما غتقدرش تقول لي بان هذه تشبيه او لا هذا مبالغه او لا هذا جو سي با كوا، حسب كيفاش كتسميوه باللغه العربيه.
اسكو فو كومبروني سا؟ داكشي علاش انا كما قلت لكم كنركز الجهد ديالي في تحليل المؤلفات، داكوغ، لان غتعاونكم في اسئله الفهم في السؤال 9 و10 وفي لا برودكسيون اكريت، داكوغ. واخا كيكون الانسان ضعيف ولا كيقدر يخرج راسو. الناس اللي تبارك الله المستوى ديالهم مزيان ماشي هما اللي لا سيبل ديالي، ولكن مرحبا بهم معنا، ولكن ممكن تبارك الله يمشيو يعني كما قلت يشوفوا روابط اخرى ويخدموا. انا كنخدم كما قلت لكم النهار الاول مع الحلقه الاضعف في المترشحين الاحرار، داكوغ. دونك نتمنى انكم تكونوا كتفهموا هذه القضيه هذه. دونك ليبربول، شنو هي ليبربول؟ ليبربول هي صيغه المبالغه. كتقول كنموت بالجوع، كنموت بالبرد. واش كتموت؟ ما كتموتش، داكوغ. دونك هذه كتسمى اون هيبربول، صيغه المبالغه. شنو لو شوا الثاني اللي عطيكم، الاختيار الثاني؟ اون بيرسونيفيكاسيون. شنو هي اون بيرسونيفيكاسيون؟ هي ملي كنشبهوا واحد الجماد، واحد الشيء، وكنعطيوه يعني الوصف ديال انسان. غنقولوا مثلا كان المنزل مثلا يغط في نوم عميق. واحد العباره كتسمى هذيك واحد طريقه بلاغيه من اجل التاكيد على فكره ما، داكوغ. هذيك هي لانافور. انا كنحاول دابا نشرحهم بطريقه بسيطه، داكوغ. عندنا ليبربول اللي هي المبالغه، عندنا لا بيرسونيفيكاسيون اللي هي تشبيه شيء بانسان، كنعطيوه يعني لي كاركتيرستيك ديال الانسان، وعندنا لانافور اللي هي التكرار. دونك نرجعوا للجمله ديالنا. هي عندنا في النص في الاول الا رديتوا البال، غنشد هاد الستيلو باش ما الوغ شنو عندنا في الاول؟ كانديد tout transi se traîna le lendemain vers la ville voisine, n'ayant point d'argent, mourant de faim et de lassitude. Mourant de faim. كيموت باش كيموت بالجوع وبالعيا. La lassitude, il est très fatigué. Alors, qu'est-ce qu'on a ici? Hein? Donc, ce n'est pas une personnification. ما عندناش هنايا تكرار، دونك سو ني با اون ريبيتيسيون. بقات ليا هذيك اللي الفوق اللي هي اون هيبربول. كنقول دخل الدار مع 12 كتقول ماماك كنموت بالجوع، عتقيني كنموت بالجوع. دونك كيكون فيها يعني صيغه ديال المبالغه. Alors pour la question numéro 5, on vous demande recopier la bonne réponse. On va dire une hyperbole. Une hyperbole. Et voilà. 6. Question 6. Relevez dans le dialogue un exemple de malentendu entre Candide et les deux hommes. Donc, donc relevez dans le dialogue. يعني استخرج من الحوار. لأن هنا في هذا النص شفتوا عندكم هاد لي تيغي. هاد لي تيغي فيهم حوار ما بين كونديد et les deux soldats. Donc هنا كيقول لك في لو ديالوج ماشي في لا ناراسيون اللي هو الحكي هنا، لا لو ديالوج، داكوغ. استخرج لي اشنو غتستخرج من لو ديالوج؟ كاينه هي relever dans le dialogue un exemple de malentendu. Le malentendu الا ما فهمتيش ما معنى كلمه malentendu ما غتقدرش تجاوب، سي نورمال، داكوغ. دونك ان malentendu هو سوء تفاهم، فيها mal entendu. mal entendu شي واحد اللي ما سمعش مزيان. ملي ما كتسمعش مزيان شي حاجه كيوقع سوء تفاهم. الوالده قالت لك اولدي جيب لي الخبز، انت مشيتي جبتي الزيت، وقع سوء تفاهم لان ما سمعتيش مزيان اشنو طلبات منك، داكوغ. دونك انت مشى مع بالك كنتي كتفكر في شي حاجه، سمعتي في عوات الخبز، سمعتي الزيت، مشيتي جبتي الزيت. ça s'appelle un malentendu، سوء تفاهم. فهمنا؟ دونك هنا كيقول لك relever من الحوار، استخرج من الحوار un exemple de malentendu، مثال من سوء تفاهم وقع بين من entre Candide et les deux hommes، داكوغ. دونك خصنا نرجع للحوار ونقراها عاوتاني. مسيو، دونك نمشي هنايا هادي قريناها عاد دابا، دونك فيها التأدب معاه وداكشي. وي ميسيو سي ما تاي، ملي كيقولوا لي واش لا تاي ديالك هي اللي كيقولوا وي ميسيو سي ما تاي. او مسيو mettez-vous à table. Non seulement nous vous défrayerons يعني nous payerons à votre place، يعني غادي نخلصوا les frais du dîner à votre place، mais nous ne souffrirons jamais qu'un homme comme vous manque d'argent. حنا ما نقدروش نتحملوا ان انسان بحالك يعني ما يكونش عنده الفلوس. les hommes ne sont faits que pour se secourir les uns les autres. قالوا الناس يعني تخلقوا باش يعاونوا بعضياتهم.
Ok? Vous avez raison, dit Candide. عندكم الحق, dit Candide. C'est ce que Monsieur Pangloss m'a toujours dit. Donc, هنايا كان باقي كانديد تحت التأثير ديال بانغلوس. دونك ملي قال له بان الناس تخلقوا باش يعاونوا بعضياتهم، دونك بديك التفكير الايجابي قال لهم فعلا هادشي اللي كاين. اوكي؟ C'est ce que lui disait Pangloss. Et je vois bien que tout est au mieux. قال لهم اذا كلشي مزيان بما ان لقيت اللي يعاونني ولقيت اللي يهضر معايا ويعطيني ناكل ونشرب اكسيتيرا. On le prie d'accepter quelques écus. Donc هما ملي يهضروا معاه يعني طلبوا منه بريي، يعني كما قلنا باقي هما كيتعاملوا باداب وبلطف، عطاوه بعض القطع النقديه لي زيكو، قطع نقديه. الا برون خداهم وبغى يمشي يخلص الوجبه ديالو قبل باش يعطيوها له، هما يقولوا ليه لا داكوغ اون نون فو بوا اون سو ميت ا تابل. قالوا له لا حنا اللي غادي نخلصوا عليك داكوغ، نيميفو با توندرومون. ودونك ملي جلسوا في الطاوله وكيسالوا الماكله تجيهم، هما يسولوا قالوا له الا تحب شخصا ما، يعني بواحد الطريقه يعني واش كتبغي شي حد؟ نيميفو با توندرومون. هو كونديد حنا عارفين هنا لو شابيتر دو يلا خرج من لو شاتو، il est toujours candide n'est-ce pas؟ باقي ساذج، باقي عنده لاسبري سامبل، لو جوجمون ا سي دروا، باقي نيه، باقي مقلوب عليه القفه داكوغ. دونك جاوب بصراحه من الدقه الاولى. اشنو قال لهم؟ وي او وي répondit-il, j'aime tendrement mademoiselle Cunégonde. Non, dit l'un de ces messieurs. قال له لا ماشي هادشي اللي بغيت نقول لك. Nous vous demandons si vous n'aimez pas tendrement le roi des Bulgares. قالوا حنا ماشي هادشي اللي بغينا نقول، واش ما كتبغيش الملك ديال لي بلغار؟ بوان دو تو. قال لهم ما كان يعني لا اطلاقا، لا اطلاقا، كار جو لي جامي فو. قال لهم حيت عمري ما شفتو. دوك بديك البساطه ديالو داكشي قال لهم انا ما كنبغيش حيت عمري ما شفتو، عمري ما تلاقيتو. كومون سي لو بلو شارمون دي روا. واحد من دوك لي سولدا من ديك العسكر قال ليه كيفاش راه احسن واجمل واحد الملك رائع. سي لو بلو شارمون دي روا اي il faut boire à sa santé. وسوف نشرب على نخبه. Voilà. Donc هنا on revient à la question. Relever dans le dialogue des exemples de quoi? De malentendus entre Candide et les deux hommes. Donc فين هو le malentendu؟ فين وقع؟ d'accord؟ وقع هنا في هذيك لو ديال ملي سولوه نيميفو با توندرومون، هو سحب ليه بانهم كيسولوه على الحياه الشخصيه ديالو داكوغ. واش نتايا واقع في غرام فتاه ما؟ هادشي اللي فهم هو، الوغ كو هما كانوا كيقصدوا حاجه اخرى. دونك لو مالونتوندو il est là, d'accord? Alors on va répondre par la phrase qui est dans le texte et on va mettre 6. Alors qu'est-ce qu'on a dans 6? On va prendre, puisqu'on nous demande de le relever dans le texte, on va prendre les guillemets, n'est-ce pas? Alors on vous demande de relever dans le dialogue un exemple. Donc ça va d'où? De n'aimez-vous pas tendrement jusqu'à le roi des Bulgares. C'est ça? Voilà, donc c'est ça. Oui, répondit-il. N'aimez-vous pas tendrement? Donc هما كيطرحوا السؤال. دونك كون كانوا ما طلبوش منا من النص داكوغ باردون، كون ما كانوش طلبوا من النص كنا غادي نعطيو غير الملخص. Comment les deux soldats ont demandé à Candide s'il aimait quelqu'un, et d'accord, mais là on va prendre le dialogue tel qu'il est. Donc je relis la question pour que nous soyons sûrs. Relevez dans le dialogue un exemple de malentendu entre Candide et les deux hommes. Voilà. Non, dit l'un de ces messieurs, ne vous demandons si vous n'aimez pas tendrement le roi des Bulgares. Je crois qu'on va prendre cette phrase. Donc c'est la phrase qui montre qu'il y a eu un malentendu. On va prendre la phrase. Non. Non, dit l'un de ces messieurs. D'accord? Nous vous demandons si vous n'aimez pas tendrement le roi des Bulgares. Le roi des Bulgares. D'accord? Voilà, donc انا مخليت les points de suspension. ولكن نتوما نهار الامتحان كتبوها كامله. Est-ce que c'est clair? Donc vous écrivez toute la phrase. D'accord?
Voilà, donc là, lorsqu'il lui a dit non, ça montre bien qu'il y a eu un malentendu. Il ne portait pas sur la vie privée de Candide, s'il aimait une jeune fille ou non, mais sur le roi des Bulgares, parce qu'ils ont voulu donc engager la conversation, comme on dit. D'accord? Voilà. Et on arrive donc à la question numéro 7. Selon les deux hommes, Candide répond à deux conditions de recrutement. Lesquelles? Donc, حسب هذين الشخصين هذا الرجلين اللي هما العسكر هاد جوج العسكر. Candide répond à deux conditions de recrutement. يعني هنا le verbe répondre ماشي يجيب، لا، أن كانديد يعني فيه جوج ديال المواصفات اللي هي مطلوبة في العسكر اللي هما كيغوكروتوهم. Est-ce que c'est clair? D'accord, je dis que le CV de cette jeune fille répond au profil que nous demandons. كيفاش ان السي في ديال هذه البنت هذه ولا ديال هذا الدري هذا يعني فيه المعايير اللي حنايا طالبينها. سي كلير؟ دونك ايسي qu'est-ce qu'on vous dit فين هي selon les deux hommes حسب الرجلين اللي هما العساكر Candide répond à deux conditions de recrutement lesquelles. d'accord هنا دونك بيان سور غادي نرجعوا فين؟ غادي نرجعوا الباراغراف on va revenir au paragraphe 1 je crois, n'est-ce pas? Voilà, au paragraphe 1. شنو قال العسكري لصاحبو؟ شوفوا لي كيمي. كاماراد ديلا مني شافو كونديد واقف قدام المطعم وما قادرش يدخلوا لان هذا، شنو قال العسكري لصاحبو؟ Camarade ديلا voilà un jeune homme très bien fait et qui a la taille requise. d'accord? Donc c'est un homme très bien fait يعني ما فيهش شي إعاقة. d'accord؟ ما فيهش شي إعاقة et qui a la taille requise وعنده يعني الطولة المطلوبة، حيث ممكن تكون عنده الطولة وتكون مثلا ما عندوش يد أو يكون كيعرج مثلا. Est-ce que c'est clair? D'accord? Mais là, Candide, qu'est-ce qu'il a? Il est bien fait, donc il a un beau corps, d'accord? Il n'a pas d'handicap, d'accord? ما عندوش شي إعاقة et il a une belle taille, une taille qui conviendrait très bien à celle d'un soldat. Donc les deux conditions, c'est quoi? On reprend la question, on voit. Selon les deux hommes, Candide répond à deux conditions de recrutement, lesquelles on va dire que c'est un jeune homme très bien fait et il a la taille requise. D'accord? 7. D'abord, il est jeune. Hein? Il est jeune, ce n'est pas un vieillard. Donc c'est un jeune homme. Donc, je prends la phrase qui est là dans le texte. Hein, c'est un jeune homme très bien fait. D'accord? Shab. Li. Ma عنده لا إعاقة لا والو. Donc, c'est un jeune homme très bien fait et qui a la taille requise. Et qui a la taille requise. يعني la taille demandée. يعني الطولة اللي هي مطلوبه. فوالا دونك عندنا هاد ممكن نديرو لنا لي ماشي ضروري نديرو لي كيمي لان vous pouvez mettre seulement les deux critères. Il a c'est jeune homme très bien fait et la taille il a la taille requise. Voilà, donc on a répondu jusque là aux 7 questions. Donc je passe à la question suivante qui est la question numéro 8. Donc vous avez remarqué, n'est-ce pas, que les questions ne sont pas des questions difficiles. Hein? Il suffit juste donc d'avoir une idée sur le roman, quelques détails, d'accord? Et Inch'Allah, vous aurez de très bonnes notes. Je passe donc à la question numéro 8. Candide leur a dit avec une modestie charmante, vous me faites beaucoup d'honneur. Donc, هنا مني طلبوا منه انه يجلس معاهم وما يخلصش، قال لهم vous Candide leur dit avec une modestie. la modestie حنا شنو لا modestie؟ عرفتوا بزاف د الفوكابولير هنا اللي كنشوفوا معاكم، يعني بتواضع. d'accord بتواضع. قال لهم شنو؟ قال لهم vous me faites beaucoup d'honneur. Alors là, nous avons une autre leçon de langue que vous avez au programme. C'est le discours direct et le discours indirect. Donc, كنخصني نخلي هاد الكاري هنايا. Donc, عندنا les figures de style. بالنسبة للناس اللي باقيين ما ضابطينش دروس، عندنا qu'est-ce que j'écris? Les figures
de style. D'accord. عندنا درس واحد آخر اللي هو le discours direct et le discours indirect. كتحدوا كتحل منهم يعني سؤال هما 2 jusqu'à 3 questions le jour de l'examen. Alors le discours direct et le discours indirect واحد الدرس اللي فيه بزاف ديال التفاصيل كما قلت لكم قبيله. واش لو فيرب انتروديكتور اي او بريزون، واش الي او باسي. سي لي او بريزون ما كيكونش عندنا مشكل، ولكن في غالب الاحيان كنعطيكم لو فيرب انتروديكتور او باسي. سي لي او باسي كيكونوا بزاف ديال التغييرات بور لي انديكاتور دو طون، لي انديكاتور دو ليو. انا غادي نحاول ان شاء الله باذن الله نشوف الدرس ديال مول الفرونسي، الا كان مبسط بزاف غنحطو لكم، سينو غادي نحاول انا ندير معكم شي حصه الا بقى ليا الوقت باذن الله عز وجل. Donc j'écris la phrase, c'est la question numéro 8. Alors qu'est-ce qu'on vous dit? فينا هي Candide leur a dit. Non. Candide leur a dit, voilà. Candide leur a dit avec une modestie charmante, avec une modestie, بتواضع, modestie charmante, d'accord, avec une modestie charmante. هو le discours direct. Donc عندنا 2 points, عندنا les guillemets. اشنو قال لهم؟ vous me faites beaucoup d'honneur, c'est ça, voilà, beaucoup d'honneur. يعني كبرتوا بيا بزاف، يعني كبرتوا بيا مني استدعيتوني وما خليتونيش نخلص ودورتوا معايا، يعني كبرتوا بيا بزاف. Voilà. Donc cette phrase il faut la transformer au discours indirect. هنا أول حاجة pour transformer une phrase du discours direct au discours indirect, c'est de voir le verbe introducteur اللي هو هذا. Est-ce qu'il est au présent ou au passé؟ باش نعرفوا شنو هما التغييرات اللي غنديروا في الجملة. Candide leur a dit. Leur a dit, c'est le passé composé, d'accord? Donc nous avons le passé. هذه الملاحظة الأولى. الملاحظة الثانية كنجيو لا فراز اللي هي entre guillemets وكنقلبوا c'est quel type de phrase. Donc حنا محتاجين نعرفوا les types de phrases. La phrase déclarative, la phrase exclamative, la phrase interrogative, la phrase impérative. D'accord? Alors ici nous avons vous me faites beaucoup d'honneur, vous me faites beaucoup d'honneur. C'est une phrase déclarative simple. D'accord? هنا غادي نعطي غير ملاحظات بسيطة دابا. حقيقة ما غندخلش في التفاصيل دابا لأن ضروري غنرجع ليها. Alors عندنا une phrase déclarative. Une phrase déclarative ملي كنتحولوا من لو ديسكور ديريكت لو ديسكور انديريكت، شنو العمليه اللي كنديروا؟ كنزولوا لي دو بوين، كنزولوا لي غيمي، كنزولوا لا ماجيسكول. ولكن هادشي كله خاصنا نعوضوه باياش؟ خاصنا نربطوا، حيت عندنا 2 جمل، خاصنا نربطوا ما بين هاد الجمله وهاد الجمله باش نشوفوا اين هو الرابط. غنشوفوا c'est quel type de phrase. Puisque c'est une phrase déclarative, on va utiliser que. Mais qu'est-ce qu'on a une phrase déclarative كنستعملوا que. Est-ce que c'est clair? D'accord? Alors qu'est-ce qu'on va dire? غادي نكتبوا Candide. D'accord? Leur a dit. D'accord? Avec une modestie charmante. Il leur a dit avec une modestie charmante. Donc غادي ندوز لو ديسكور انديريكت، غنزول لي 2 بوين، غنزول لي غيمي، غادي نعوضهم que quoi? Que vous me faites. Donc هو ملي كان كيهضر معاهم قال لهم نتوما دايرين فيا، ولكن الا كان كيحكي ما غيقول لهمش vous. Est-ce que c'est clair? Donc nous avons la 3e personne لأن هنا عندنا il leur قال لهم. Donc Candide قال لهم باللي نتوما ما يمكنش. Donc Candide قال لهم باللي هما il, d'accord? Que
il انا غادي نرجع لواحد لا remarque هنا que il me شكون هو me هنايا vous me faites كديروا ليا شكون الكانديد هنا عندنا سي لا troisième personne du singulier لان عندنا ضمير الغائب دونك هنا سي elle va devenir lui انا كنختار دابا في التفاصيل اللي غنعطيكم داكشي علاش تلفت نحاولوا نرجعوا لهذا الدرس لان كما قلت لكم فيه تفاصيل كثيره qu'il lui quoi hein donc vous faites il ça je dois conjuguer le verbe faire avec il ولكن هنا عندنا ملاحظه اخرى اشنا هي هنا عندنا لو بريزون d'accord وهنا عندنا لو باسé composé est-ce que c'est clair donc le présent d'accord il devient imparfait اش قلت لكم هي قواعد كاينه هنا بزاف د القواعد عندنا في هذه الجمله هذه لو بريزون il devient imparfait donc qu'il lui il le verbe faire à l'imparfait à la troisième personne du pluriel il faisait d'accord est-ce que c'est clair beaucoup d'honneur صافي donc تسالاو هنايا التغييرات اللي غادي ندخلو qu'il lui faisait quoi beaucoup d'honneur لاحظتوا بان ملي كنتحولوا من لو ديسكور ديراكت لانديراكت سي كوم ان جو ملي كنولفوا ولكن خص يكون عندنا معلومات حول لي برونون معلومات حول لي طون لا كونجوغيزون اكسيتيرا وهذا الشيء راه كيتعلموه التلاميذ من الابتدائي من السادس والاعدادي كامل الوغ بقات لي هنا حاجه وحده هي ملي كيتلاقاو عندنا دو فوايل عندنا هنا او وعندنا هنا اي ملي تلاقاو عندنا دو فوايل اشنو كنديروا كنزولوا la première, d'accord, et on la remplace par une apostrophe. C'est clair? Ketwili, Candide leur a dit avec une modestie charmante qu'il lui faisait beaucoup d'honneur. Et voilà, donc on a transformé la phrase du discours direct au discours indirect. الناس اللي عندهم شويه في الفرنسيه فاهمين هذا الشيء سي بيان. الناس الاخرين je suis désolée. C'est une très belle leçon, le discours direct et indirect, mais elle demande que nous ayons déjà, comme je l'ai dit, des informations sur la conjugaison, sur les pronoms, d'accord, sur les types de phrases aussi. Hein? Mais j'essaierai de revenir là-dessus, Inch'Allah, bi'idnillah. Voilà. Et on arrive à la question numéro 9. Alors, question 9. Généralement les questions 9 et 10 كيكونوا موجهين ليكم كيطلبوا فيهم الرأي ديالكم نتوما d'accord alors 9 la naïveté est-elle toujours une source de problème dans la vie donc on a bien vu que Candide il est naïf نسولوه واش كتبغي قالوا كنبغي يكون هما كيهضروا على الملك parce que c'est clair donc هنا la naïveté اللي هي السذاجة est-elle toujours une source de problème dans la vie حيت ممكن انسان اللي هو ساذج ديك السذاجه ديالو تخلق ليه مشاكل اسكو سي كلير تخلق ليه مشاكل يقولوا هذا ما كيعبرش الملك كيبغي شي واحد كيبغي بنت كثر ما كيبغي الملك اسكو vous comprenez ce que je veux dire d'accord donc est-ce que la naïveté est-elle toujours une source de problème dans la vie واش ممكن تكون السذاجه داكوغ مصدر مشاكل في الحياه دونك هنا نتوما اللي غادي تجاوبوا وهنا غادي تردوا البال لان كيطرحوا عليكم السؤال وعاد كيقول لكم جوستيفيي فوتر ريبونس لاحظتوها وفي لي نوت في التنقيط شنو داير لكم في النوتاسيون داير لكم 0.5 فوا 2 بمعنى ان هذا السؤال مقسوم على جوج نص نقطه دونك هنا غير باش تعطي الراي ديالك تقول هذا سؤال مباشر وي او لا نو عندك نص نقطه دونك انت واش متفق وانت واش متفقه بان السذاجه تقدر تكون مصدر ديال المشاكل في الحياه نعم ام لا هذا مساله كتبقى متعلقه بكم انا بالنسبه ليا وي ما خصش المؤمن غير يكون ساذج خصنا نكونوا مثقفين وعارفين وهذا والا يضحكوا علينا كما وقع الشعوب الاوروبيه قبل ما تجي النهضه وي ولا انت ملي كتكون مغفل وما فاهم والو كيضحك عليك الاعلام كيضحك عليك الاشهار كيجي واحد اليوتيوبر ولا انفلونسوس كيضحك عليك كيدير بك ما بغا يجرك فين ما بغا وي ولا حيت كيلقاك نايف انت كيسحب لك راك ذكي وراك يعني عايق راك ما عايق ما والو اسكو فو كومبروني سكو جو فو دير
Donc ici, أنا بالنسبة ليا, la naïveté était toujours une source de problème dans la vie. Pour moi, oui. Je vais dire oui. ملي كنكتب وي أو لا نو, هي عندي نص نقطة ديالي. Est-ce que c'est clair? Oui. دير وي أو لا نو. عاد جاوب. لأن من موراها عاد عندك justifier votre réponse. Alors, comment est-ce qu'on va justifier notre réponse؟ أنا بالنسبة ليا السذاجة ممكن تكون مصدر ديال المشاكل في الحياة. علاش؟ لأن الإنسان السذاج دغيا كيتضحك عليه. وي ولا نو؟ ممكن دغيا يغشوه الناس، ممكن دغيا يلعبوا عليه، وي ولا نو؟ ممكن دغيا يحفروا عليه لأنه ساذج، لأنه جاهل، لأنه ما عارفش، لأنه مقلوب عليه القفة. Est-ce que je me fais comprendre? Donc, si je suis naïve, on peut se jouer de moi, on peut me tromper. Oui ou non? Voilà, tout simplement. Donc, oui, car on peut facilement donc tromper. Ou là, tromper, il se jouer de quelqu'un. Se jouer. Hein, d'accord? On peut facilement tromper, se jouer de quelqu'un. Donc, on peut facilement tromper. Donc, oui, car on peut donc facilement tromper. Je peux se la naïveté, oui. On peut facilement tromper la personne naïve. يعني الشخص اللي هو ساذج. La personne naïve. Voilà. أنا بالنسبة ليا دونك السذاجة فعلا ممكن تكون مصدر مشاكل، لأن ممكن يخدعوني الناس يعني بسهولة. ممكن تخدع الشخص بسهولة. ممكن أنت تقول لا واعطيني الرأي ديالك وممكن يصححوا لك ديك الساعة. دونك سا سيتي لا كيستيون نيميرو 9. دونك نعقلوا عليها في لا كيستيون 9 و 10 كيطرحوا عليك السؤال وعاد كيقول لك جوستيفيي. دونك كتكون النقطة مقسومة على جوج. عندك واحد نص نقطة هنا كادو وي ولا نو، وعاد عندك لا جوستيفيكاسيون. هنا بغيت نقول لكم واحد القضية، ملي كنكونوا كنصحوا السؤال 9 و 10 يعني كنحاولوا نشوفوا غير لا جوستيفيكاسيون اللي عطيتي واش منطقية مع هاد وي ولا مع هاد نو. في غالب الأحيان يعني ما كنحكروش بزاف على الأخطاء التعبيرية والإملائية. D'accord? Voilà. Et on arrive à la question numéro 10. La dernière question. Alors, qu'est-ce qu'on a donc dans la dernière question? Donc, vous avez remarqué que les examens ne sont pas vraiment difficiles. L'essentiel. Alors, 10. Devrait-on faire confiance aux personnes qu'on rencontre pour la première fois? Donc, هذا عاوتاني سؤال موجه ليك. علاش؟ لان هنايا كانديدا يلاه تلاقى مع ديك لي سولدا قالوا له اجي نعطيوك التاكل هذا دغيا تق فيهم، دغيا جلس معاهم، دغيا بقى كيعاود ليهم. اسكو سي كلير؟ دونك il leur a fait confiance. دغيا تق فيهم. faire confiance à quelqu'un هي ملي كتثق في شي واحد. دونك هنا شنو كيطلب منك السؤال في الراي ديالك؟ كيقول لك devrait-on faire confiance aux personnes qu'on rencontre pour la première fois؟ واش نثيقوا في الناس اللي تلاقيناهم لاول مره؟ Donc, نفس الشيء هنا عاوتاني. Tu réponds par oui ou par non. Question numéro 10. أنا بالنسبة لي أنا je dis non. D'accord? نص النقطة ديالي. عاد justifiez votre réponse. D'accord? علاش ما خصناش نثيقوا في الناس اللي تلاقيناهم أول مرة؟ لأن il faut attendre de mieux les connaître. خصنا ننتظروا واحد شوية تنعرفوهم مزيان. ماشي غير عرفتك انا يلا تلاقيتك معاك هذه 2 دقائق نبقى نحكي لك الاسرار ديالي ونبقى نقول لك شنو دارت شنو ما دارت شنو. اسكو جو ما في كومبرون؟ جو دوا دابور اتوندر دو ميو تو كونيتر. انني نعرفك اكثر. مي فو بوفي تروفي دوطخ ريبونس. انا هنا كيما قلت لك المصحح ما كيفرضش عليك واحد الجواب محدد. داكور؟ دونك اون دوا فير اتونسيون اون اتوندون دو ميو كونيتر cette personne. Voilà. Non, car on doit qu'est-ce qu'on doit? On doit faire attention, d'accord, et attendre quoi? De mieux connaître la personne, hein? انك تتعرف على الشخص اكثر. De mieux connaître la personne. Est-ce que c'est clair?
D'accord? Donc voilà, comme ça, donc je vois qu'on a répondu donc à toutes les questions. D'accord? Pour la production écrite غادي نجيو ليها ان شاء الله من بعد. ودائما لا برودكسيون écrite كتكون عندها علاقه تقريبا بالنص. شوفوا هنا عاوتاني لو سوجي. De nos jours, il est de plus en plus difficile de faire confiance aux gens. قال لك هنا يعني في الوقت الراهن ديالنا دابا اكطويلمون يعني ما بقيناش كنقدروا ولا من الصعب اننا نثقوا في الناس. D'accord, c'est de plus en plus difficile. Partagez-vous cette affirmation. واش انت متفق ولا ما متفقش؟ هنا الفرق هنا عاوتاني لا برودكسيون اكريت، الفرق بيناتها وبين سؤال 9 و10 هو انك خصك تكتب واحد الفقره، ماشي غير جمله واحده ولكن فقره بواحد الطريقه معينه. حنا غادي نجيو ليها من بعد انكم تكونوا فعلا استفدتوا يعني من هذه الحصه هذه. وانا نخلع شويه نقصات ما تكونش زادت ومازال ان شاء الله غادي تزيد تنقص من نخدموا الامتحانات الاخرى. اذا دمتم في رعايه الله وحفظه، والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.